nimanka maxaa nimanka la qabtay nimanka la qabtay iyagoo la wareysanay maxaa loo soo siiday waa ayaa wal ayaa waxa la qabtay 12 nin oo jehooyin haday ka gixiso noqoto maray fiido soo dhig 12 nin oo maray ka qabo qolal kuno dollar ku saaray baal hayaa maxaa wara eeg wax halka joogso maxaa loo soo saari waay iyagoo la wareysanayo media maxaa loo soo gelin waay waxa la qabtay warkii wararka saxaafadda oo dhamay ku jirtaa warmaya eeg dimaadan fahmi waxaan ku leeyahay anigu nimanka haddii la qabtay runtahay iyagoo la wareysanayo meesha ay ka yimaadeen qabiilka ay yihiin maxaa loo soo gelin waay magacyadii iyo sharciyadii ay wateen iyo sawiradoodii ma way soo dhigeen oo way baaritaanka ba soo halkee la dhigay bal in soo diraadina soo dhigaan daawasiyadoodke meelo badan buu yaalaa sawiradooda ma la soo dhigay haa oo maxaa media ugu arki weyn haddii la sawiradooda soo dhigay okay and Somaliland and maaragtay horta and maaragtay and ciidankeedu heegan bay ku jiraan kolay and Ismaaciil Umar Geelena wuxuu keenay male and maaragtay Xasiiqna wuxuu keen karaa haba yaraatay male Somaliland heeganki ugu dambeeyay ku jirtaa weena iska ilaalin cadawgeeda ma seexanayso way soo jeeda baad lagayso laakiin Ismaaciil Umar Geele taa u rabaa weeyaan ee waxa weeyaan in maaragtay laga hortago alla wixii qalalaasa meesha ka wada in maaragtay laga hortago waa loo baahan yahay anigu waxa la yahay haddana talaabada hore ha loo sii qaado ma samatar uu soo noqday odaygii professor ka doon jirteen uu soo noqday hadaladiisa waan dhageysanayay hee hadalkii uu daraad ku hadlay maanta ku hadlay isku mid ma ahayn xageen u raacnaa bal ii sheeg sideed nin bay ahaayeen sideedii waa lagu daba jiraa lixdii kale waa lagu daba jiraa ciidanka sudoonka Soomaaliland iyo dowladduba heegan baa sheegaysaa wax wax walba waa la xoojiyey dad badan xitaa meelo badan baa wax lagu kala qabtay haday argeysa noqoto haday niman Mareykanka ku doodo inay noqoto wakaaladdu shaqaa ka socota sharciga wax dhaafsiisana ma ogola wixii sharciga xitaa ka hor imaada talaabo sharciga laga qaaday waddanka maanta adiya tis at aan u baalkan ku weydiinay ma warka ma isid wad ka leexanaysa odaygii wuu soo noqday hargeysu yimid hadalka uu ku hadlayo maanta iyo hadalkii hore isku mid ma ahaan ku maxaa isbedelay ayaa lagu soo qorayaabe ayaa ii soo qoraya halka lagu soo qoray adigu iska dhaaf meel kala wadaahay iska dhaaf halka wad odayga wad ka leexleexatay odayga hadalkiisa odayga professor kala lahaa anigu horta ninkan professor ka anigu aad iyo aad baan uga yaab runtaa fiican ma anigu waa qoyaan baa tiraadaan laakiin aqoontu say tahay anu ma garanayo waa waxaan aad iyo aad uga yaab jarso thank you very much tolkay waa gift igu horreeyay tolkay ka helay waraa ku qorontahay saaxiib giftigii ugu horeeyay tolkay ka helay weeyaan baraada dhageyso anoo dayga horta horta waan yaaba aad iyo aad baan u yaaba hadalku shalay lahaa iyo hadalka maanta uu leeyahay inkastay kala fiican yihiin haddana aqoonyahanku sidan muu u hadlaa weeyaan miisaankana saartii weeyaan qofka aqoonyahanka waxaa lagu yaqaanaa runta uu isdul taago aan maarta leexleexad aan lahayn ayaa lagu yaqaana odaygii maanta waxaan daawanayay isaga oo ma aragtay si yaro fiican u hadlay shalayna waan ogeyn hadalkiisa keen raacnaa keebaan qaadanaa balukaadiyo teebaan qaadanaa balukaadiyo laakiin anigu odaygaas I don't know anoo degas anuu waxaan horta professor Limoy xaal qaadanaydan mar hore adal baa iga dhacay professor Limoy xaal qaado haddii professor noocan yahay de xaal aan qaadan idi professor nimada moogta odayga wad ku xad gudubtahay oo dhanina waxaan saa u idi waxay ahayd qofku kulku mowqif leeyahay oo mowqif cad qofka aqoonyanka qaasatan qofku hadduu professor yahay mowqifadiisu waa cad
اسمه بتبدله بعد كده مثلا سواب قاعدة كوكلا واه كوكلا بس كده كون نقول معارض كامن سواب قاعدة لنا رجع نقول نقول شذا نقول معارض كا خني فيصل أيلادين فيصل روبلا أيلادين دعوضة مال كرة تتعين مال كست أو هذا مال بتعين وكسر جدا سمالنا لا قنصدو بعد كده حتى هلا بابي ولا سمالنا بعد كده كسر درسو ده كأقوياء كان يترنا يا جوهر محمد سوق هذا وانكي حريي كقاضي لما كان تقرأ ماشي كقاضي جوهر قرأت ما أنت مع أبي ويود السعودين أبي لما ويود السعودين ومارته كوح بيا هاين حبس عاته هجامية وينوح وها جوهر محمد حق السياسة ده أبي أحمد بوها وحي السياسة ده وقيف سنة لكن جوهر محمد موقف اسبدل ما القرات من لقارك اللي جمارك ما القرات اللي جمارك أوكي بروفيسور كان واسدي بروك هذا هل كانوا جوا جاكنا ما هذا كي شلي بندل تزدل تاجنا وقال كان هذا هل كاسم بقول في عيائي بس كمان تزدل تاجنا تيبان برو رعنا بروك هذا لا بس بروفيسور وحنا هذه آدية دويا نكا بروفيسور كآدية دويا تبرين واحد وان وان وده جوجنات دي اللي هو هذي دونا كله فالوحي قواد لاتنا وانا ايه دونا فلات ريك يسو لكن انا كونفيوز با نقضى نكا بروفيسور كمر كان ريك يسو كونفيوز با نقضى عذا الوحي ويان ان مارت موقف يالو سومال لاندر باتاي سومال لاندر نما ذا دي كامي حكتو اذا اسكالي كودوت أفكا دوني كوكابسو لكن سومال لماذا وطني لماذا هاي إيبين إن بان لأنه وطاك البروفيسر هذا سومال لاندرا يد معارضي كرتا الدولة ده لكن وطني لماذا هذا من معارضي كريس انت هم بان لأنه وطاك دولة سومال لان هاولا سفي عن سقاقا جيرو انت في عن ما سيف عن سكاكاتي ورودن كان إنيقا كتالية ورودن كان إنيقا عليه ورودن كينا واحدنا رالي كاين مرنا بيين الدعين عنو تاني شيك عيالا بضم هل كشيك شيكين باتشرا تالا لغا هل ليي وصدنا ليدي يصدنا ليدي للاها مدعي كرتو واحد دولدو عين اقلين إن لغا سمي سومال لان قديد وممنوع ممنوع ويا وحي دولة دو أقوشة هاي إيا مارة الشعب كنو أقولي لأن أردت اللي سوشيكا في عن ما أردت اللي سوشيكا ويان كل كان ودن نمد هلا إلالي ودن كان هيغن هلونو أمنيك هلا إلاشد ورمرك هلا إلاشد أذير قيلة دا بحي ساي مسور توبي سو وابلوسو سو هادا إذن كي أوتا وبركة ونأكسنا بها هذا الصوص عليه إنتا سي غارسية إنتي نميش جوتا سي غارسية إنتا لإذن كانت الصوص عليه إذن قم المعاني إذن كي سمال لان حدوده إذا قعانت كورتك يا وي صوص عليه إذن كي تبركو هاتو صوص عليه إذن المعرض إنه بعادي أما وحلقة سي وي يا بصوح إذن كاما أدوان بوحلقة وي واح إذن كاما وقتها إذن قلب كيس ودن يهي ومارة تانكيدي سي وطا ومارة تولد كيسي ديارة ها وطا ووح كاس تبا ودن يهين إياه اللي انسوس هذا وعلاق السي عبادة يوح كراب مودين أنواع كان لها ورحطة إن مارة تيهي وقت بعد هاي ستان إسسور ديبا حتى وقت بها هاي ستان وقت هاي رالي قلم بحيان بها هاي ستان وقت إيران رسومال لاني نقرر على هذا وي هايستان كو هاتو تبك لغو سيو وضاي يغو اسمه قليا سمرون بعد تبك لغرين أنا بكسور جزء سمرون شاك هذا يسا سمرون ما يدلق هذا وانتب لغرين شاك يكون ناعي سمرون واتول وان قبانا إنا نما تعرف كران بهذا يسو إلا سمرون واتول إيه ها يجو مال ما مال ما تجا يعني يجو سكناف شيء كدينا شيء كدينا سكنافا سمرون واتول
درهم بان كو قبانينا ابا قد اهم بان كو قبانينا نوع كسان قبانينا سمرون دينا عان دونان كمرينا سمرون سامت قانين سمرون بي رمانين بلاي قليان ور سمرون واتا تعليل لي واتا جامعة كسو قرن جبي تضا انتا قيل انتا قيل انتا قيل انتا معها واتا وحثان بي what's going on بي What's going on right here, Cordonia? At that time, Matt Samaronoca, Alla Samarono Gulda, Alla Samarono Caratagalca, Hatta Segatria, Vecula Yavia. Unoca, they ever play. Padriso, Colga Samaron Horta, work his alcaide. Samaron Ahmed Bishir Madafi, Scarabacala, Aduacala Chegi. Oda Ahmed Bishir Madafi. هذا يسوع اللي وين سخبناه اللي طلبنا هاي اللي وحنا وضعنا هاي اللي نقول بذات وذكرنا هاي اللي تدور على عنا هاي سمرون أحمد بشير مدافعي وأكلت شيء وذاك أحمد بشير أركيسين مدافعي اللي وين تشرنا هنا هاي اللي تدور بلاينا كتير ورمحات رب تام ورونا هنا موجود سمرون وحنا الله يسيو ماشان إيه ما قلمتو ورون كرا ومتى تدري حقيقة هلا يصير هتقول له وان كوب حنلنا ورحقه هذا سير لنا لكونه وطلع تبشر هذا وام حوار والو أحوال ويدينيا جوجل باندي كينا موت لحير بان لنا جوجل باندي كينا ها ورسم رون محاضر بتاع بجد هذا محيط تاع موت كينا نيجي بربر سار بتاع سمرون إستغى إسكت بربرون وادم بام بربرة تقول له إستغى إسكت بربرون أي موقته وري بس سمرون متكلم أو راسن خلنا ربا يجرا خلنا ربا يجرا هذا وسمرون كديرين ما هذا اللي جايسو سمرون أنا قاعد لين عكست بور بس سمرون لين عكست إيه وحبان سكفر سمعين نوارنا لكن سمرون ولقينا وطنكا سمالان ما بربورونا يو سمرون واقعي هاي مقالة دي سيوني دي سنتي دولكي سيوني دي سمي إناي هورمر قارين ويوقعي سمرون قدد قلتاقال كنت اللي داون لك حليما وزقونهم بي كورونا يعني حادع بي كلهم حادع كل قصة مرّم بان سمرّم ما سيدنا معاك ناس سيدنا ثنا سيدنا شيء كذا سعد هو بسوار دمانة سعد هو بسوا يدي باب سوافجت يدي باب سوافجت يداي سوافجت لبرير هو ولا لا ميشا ميشا اسكو دكان لبرار رير حتى خال اسكو خال دمان قالت كود أنا كلا سارين أورانا هنا هبلوا واد كرترن تاي هبلوا واد نواد كرترن تا لكن قرني ما تحيدوا لو أنا إسابة جرت ميت قرني ما سمعلن إتابسن كرتا ولا هبر جعلان هاي ولا هبر تكتان هاي ولا هبر قرحجسان هاي ولا هبر كله إذو دواتا قرن ماذا دقاها سال سوق بني قم قرن ماذا إذن لتابسن إذن بلوم أقول سمرون داف سمرون باتري أكشاسا تري ما أردت هبر جعلان هاي وحنا آخر نيسين قرحجس كني وحنا آخر نيسين شكرا سادر مسوحانوز قرني من سومالن والله ما تابتان ما عارف من كوك والله دول دول معارضي خوب من قادن كريس والمعارضي بقى عارض بس كنا قنسا خوب من قادن كريس أفقد كم معارض والله كوك ليه حريتا كوك ديمقراطية دا كوك انت واحد نفسه لكن نيفر قرني من كود دولي وان ما عارف تبور قالي هذا بور لك الهاتف بيجبت بورتي بس وانا مات كمان دوس بس وصعد بور بنك قالي ايو اسماعيل مرقيل انا اكتغيو شيكاداسي وي سو دماتاي اسماعيل مرقيل سغي باتيسي عن فر بايس يا مارته سدا دات كو سو غلي سات جيبوتي فرودي يا سدا دات كو سو غلي نيمكي فرودها يا سدا دات كو سو غلي جيبوتي وادارك دونتا ودا كان لا وريغي ودا كلي ايغا اسكل عن فر بايس كلي ها ودا كو ودا عن فر نين كان حنيو ماشي كبررين ودنون لهم بحنيو كبرين عن فر بايس كلا ودن كجبوتي
دنكاليا يلا دها عم فرتريان قال بالا دها هذا سكر كوجود كنا نبغى كفرود دها يجوا هو بيسمى بيسوق اللي دونه دوين وادار كدونتين قيل هذا الكلام كي يهدنا وادار كدونتين ها أنا قوان داوني ناوم سفي عم بنو داوني نبوط فيلم عجيبة يا كبلا مالك فيلم كاسفي عن وموفي خطرة وان داوني نموفي كا سيدي مركي أوري هذا عندنا هو مغرمانيس يا مغرمان إذا مغرمان سماله سمعنا مركيلة إلى ما أرسل سيدي سد قدافي ما أرد أنا أبوكم لك قصي أنا أبوكم كيو صور كتبتك قصي قدافي صور كيو تبتك قصي هذا يقولها أنا أبوكم أنا أبوكم بالله عليكم أنا أبوكم بالله عليكم أنا نا إلى ما توم بالك صور حقت سمعنا مركيلة تاسو كذب بيني نمك فرودها تيار بين نقدين قرب كنا تاجناي نمك فرود قرب كودان تاجناي المعركة هنا المعركة قبضنا ودن كودا أو المعركة إسكحريان معنججن ماش كو المعركة كو الكذات صدي إسكحريان فرود وان تاجرين ولكن فرود بان لنا لما أنت يوان تاجرين فرود داسن تاجرين waa wada kani horan igu sheegay waa hal haaraana nirig halaal ma dhasho shalay baad ila anfar ba laga qaatay oo maarad xoog laga haysta laakiin anfar maanta way iska horeyn doonta waad arki doonti si fiican bay iska horeyn shaki kuma jiro umada anfarayd waan garab taagana سيسي غورين لاين ما تعفرت وان قرب تاغنا سمعنا مرجله يا ما عرفت وخي لا هل مالبا سيده اسغ خورين لها لهاين عنفري وان لا عنفري ويلكم فروداي ويلكم اسكو خوري وان كو تاغيرينا تاغير هيلي هو يان كو سينينا فروداي اسكو خوري أفرض ما لو قومي سنين ماركت دوتين وهذا كده. جيس كافريكان محولي نبض بان هلا. اللي عنفر بان ماشي هيسن عنفر ماشي هيسن لا نبض بان هان لاين. ما توع نبض ولا ناي عنفر بان ماشي هيسن. على عارف على السر عنفر وحلا بوسري. وعلى فرانسيس بان حريت كقاضي نام مع معب دربان بلوجر عبينا درجان كبين تم حكم سعودي. سع على عارف لوجو مرجع حكمك. سع عنفر حكمك لوجو ورجع حكمك. يا مارد لغو غوري عنفر ولغو غوري لكن ما انت عنفر وي فاميزا حقوقين لغو ريجيو يا مارد لغو تلجري تينا وي كوغوليستين لكن ما انت عنفري دم ما انت وي فاميزا هدو علي فعرف علي عرف ما انت ايزن لها جبوتي وحنو فتنة دا منا عرقنين منا عرقنين وحنو فتنة فتنة دا جيس كافريكا لاغضي من إيتوبيا إريتريا سومالي لا ممل نبدا جبت جيت كافر ممل نبدي مجبت انت ايا سمين ايا سمين اريتري وادر كيسا واحد كسر ايتوبيا وادر كيسا واحد كسر سومالي لا وادر كيسا واحد كسر واحد ايا جيسنا يا رجع عن وطن لهين او وطن كمارك كقاعد خائن نمو عن فرق قاعد تبا في النداس ودنوت كل كي عم فريق قبسته جيبوتي جيس كافريكا نبات بنقونه بيسفول بنقونه بيسفول ماركيس اللي بقبيله إسلامي نسا ماركيس اللي بقبيله إسرائيلي نسا من ماركيس مركي عم فريق قبسته ماش ويا عم فريق ما عدد شقاقيو قهر جعل ما وعدد نباتات ويا وعدد دين تكلير تبي عاد في عن لي وعدد نميم نمضه عن المارك تكو عن المال وعدد جارك احترام وعدد ولا لماذا يقان وعدد ماركتي عن معان كود ونكاد مانين عنفرت كل كان عنفري إلى أي عيد نجرو بذال نقول موجية ودكين حريستا ودكين حريستا ودكني نقالة دبع بالك دقيقة جبوت دبع وكارتة دي جبوت سان وهاي باي قدرن أنا قلت هاي قدرن بتعس ويا كارتة يروح فيها عم بنهاي ميل على ميل النبي وانقروه
لكن سومالي وي وداركت سومالي ويسكا تقانا كوكي لاب لكا على لاب هاي موياني ويسكا كرانيز هنوتا ويسكا كرانيز ما تمحلي وطا كان بيير لكن تجيني هاي يا لي هاي وحالة سومالي حتى الدبيع بقى لقيت جاي الدبيع وحلاه الصومالي بقى ما الدبيع بقى يالنا يسوي يعني ما عرفتين تاسو قبر مصطفى عجزر واحد عندين لا عنو ما منو عندين لا حتى أنا مصطفى عجزر مرة بعد توب كوي بڑا کو قیدا ڈلینا کے توب کوی بڑا کو قیدا ڈلینا کے توب کوی بڑا کو وہ مصطفی ات صدا تنیں وہ ولا حدا ات صدا تنیں بی کون بی لہے ہائے تو کا یا عدانا كركداي نبهوف تتان وديلا اول كركداي نبهوف تتان وديلا اول كركداي نبهوف ريدتان دبل ديان وديلا اول ريدتان دبل ديان وديلا اول ريدتان دبل انو نبلي عفرن لي تابلي نانو نبلي عفرن لي تابلي نانو امين ايو وطنك كبكو يا نا كو كات مصطفى عقبه انا ما امين انت في عام وحنا ما امين هي على بدن من مصطفى عكتر كان أنا أبي أحمد سوى آمني مكرمي نبيها السلام عليكم نبيها ها ولا ألو فهم يا بشير ها ولا في عيا الحمد لله الحمد لله هاي أنا ولا هتون في عنا هاي أيام هواي رح نوصل اليوم نسوقري إلى أكو عافية إلى أكو عافية إن شاء الله يمجاه تون في عنا هاي ما ينقص هذي ولا أحمدين قد كل الله يهي قد كل الله يهي إن عشربات تشجع كصارين قد ضرروا يساق مربع ما مغلق هالجي كاركتين توقار باشير يلا عين تاسو يفقروا يتاسو محيو يساق جناين أيا شيء كذا مساك كذا إكره مساك كذا إكره مساك كذا إكره مساك كذا إكره إذا هو وطني شال هالك ها وريا واحد شيء كذا كذا واحد هاي سعد موسى جارسي سعد موسى جارسي هاي هاي شاكي كنا عين شاكي كنا عين كنت رونت هذا يتاقد مي تحوق الجلالي تشيكي وشيك وكوها شاكي شايد هكي الوارك مجر توقع قالي قبوبي يدوكي قبوبي وقو حلهاي سانوسي غير كاتشارسي هذه هاد أنا قو نمارت وركوض وغادين كوركوض واندقي سنة ونبوبت واندقي سنة ورعيدك اياك سومالان اياك كماندوسك سومالان باين تسوية كوماندوز كسومال يا توفر كوسو حرمي باو لنا عم نفتوى ما إن شاء الله وين وين إسكاكا كيس إن شاء الله وين إسكاكا كيس إن شاء الله وين شاء أننا كقطن أننا كقطن بين غوش أننا كقطن بين أننا كقطن بين وحلي دخسي دخسي ورور ورور أحمد هو ماما قبلنا ترى كده دخسي ورور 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 ها فشوا عن ها كسر غرامي ديشي ها أرا لغوش بتشري ها بريوره ها ما إن شاء الله ما
dad aqli iyo tacliin intaba kulansaday weeyaan adeer ma barakicin kartid boorom taasaan idin leenahay insha allah guul bay noqonaysaa maaragtay barnaamijka tuurtuura maaragtay barnaamijka yara tuurtuura waxa yaray 5 minute kaan ku soconaynaa insha allah guul baan leenahay somaliland way guuleysatay somaliland halkaasay taagan tahay waxaan leen reer Soomaaliland iyo inta isku fikradda aan nahay dhammaanteen inaan gacanta isqabsanaa loo baahan yahay oon qaranimada Soomaaliland isu istaagno taasa loo baahan yahay mareykanka waad arkaysiin communitygii Soomaaliland wacdare ka dhigeen mareykanka wacdare inaba aan caadi ahayn bay ka dhigeen reer Minnesota thank you baan leeyahay very much communityga Minnesota aad iyo aad waliba dadka oromada aan noo dhexgala oo maaragtay oromadana intaad soo qaa communityga oromada u taga Donald Trump baan siinayna Donald Trump inaan doorano hadda way ooyeyaan rag cadow ah oo Soomaali cadow ku ah yaa Donald Trump dooranaya waxaas ku sheeganaya dhag ha u dhigina sheekada danteena raacanayna ree Ohio inaguna sidaas oo kale sameeyay reer Denver mareykanka meesha aad ka degan tahay oo dhan danta Soomaaliland baan u taagannahay uma taagni wax kale iyo danta mareykanka aan u taagannahay danta Soomaaliland iyo danta mareykanka ayaan u taagannahay wax kale aan u taagannahay haba yaraatay ma jirto first America second Soomaaliland war aad ma maqlaysiin odayga waa inaan soo saaraa haa hadda wal wal cabaadaya rag Soomaalinimada ka soo horjeeda rag Soomaalida nacda yaa maaratay Donald Trump soo saacbatumaya qaraxooda waan maqlaynaa iyo qeyladooda Donald Trump adeer we support Donald Trump reer Ohio-na taasoo kale inaad samaysaan baa loo baahan yahay community-ga Ohio ee maaratay reer Soomaaliland iyo oromada ee dhammaan inaad isku duubantaan intuunan iman horteed aad maaratay labada community isu geysaan oo si fiican wax isaga dhaadhicisaan baa loo baahan yahay wacdaro inaad ka dhigtaan Ohio-na Denver saasoo kale gobolada Mareykanka oo dhan haddaan nahay communityada odaygan isgarab taageyna orod cabaadkoodii waa baxay orodo saxa aduma saxaarta ana muxaarba ahay warbala xamadiisa daawo warbala masuul caayo daawo nacaal warbala xumuu dib ima arkaysta abaha cun soo carbiyad war maxaarba haya ilaa yaqaan balad dadyada ilaa wadad inta baad koonaysi moqta ma dad buktiin adeer ma mesh iska deysina bal imi waxay dhigaysan 20 qof ay dhigaysan 20 qof ay dhigaysan halkan maxaa u timid bulu kaade 20 qof ma dhigaysanayse maxaa ka soo doontay meela kale uu ku xilaad moqta war TikTok waa badan yahay TikTok waxaa jira 100 iyo lagu daawanayo 1 million iyo lagu daawanayo kuwaas la galaa odayga yar u dhaaf daaqadan niyo daaqadan 10 qof ay u dhageysanayso u dhaaf
أرضى سو حربيل أرعي حمان والحرب حرب تعيبة تماني حرب واحد ما تموتني ده حربيل بالكور نفتك مودي بل هذا دقيسو كل قرية سومالان كوميونيتي قرية سومالان إتى بدأ جوجا ريكينيا شغفي عم بيقبتين كوميونيتي كينيا سومالان شغفي عم بيقبتين هذه آت قوة من سودا ساسو كله كون قوة قبلة مريك كتكن ودن دمانتين مبدأ قراتين على نويان أركت قراتين على نويان تاوس وردنتين ماشي كجورتو يانقلينا سكناف شكله نبيا واتصور نقطين لعجي قبتين بالليل هني بعد ذلك سقرية أيضا كي أيضا كي سردان كي سومال لنا واحد قبتين العج جبوت لقى سقرية قبتين بالليل والله عجت هذا مجلس واحد ديت اللي سيمان تبي بتجربه بابي كير شير